نی ہمشیں واجہ اشی اے امیر ارسلان بے مروت۔ اے باریں کجا رستگیں؟ دا زنجیر خانہ شروع کنیں نا۔ اشی کہ گوشت زندان بانی نہیب دا واجہ پوت شایا۔ نہیبی داتی، ما ہما ساعتا زنجیر حاضر کتن، دست شمس وزیر مہر بستنت و زنجیر بہ گردن دور دات۔ لیکن ہمے کہ امیر ارسلان بہ در بارگاہ ہبر کنگ کمر وزیر ءَ انچو خشمگین کہ پوت شاہ دیت کہ نبض حرکت ءَ اوشتات آئی۔ نزدیک بی کہ جان چہ بدن آئی ڈنا برو۔ مثل بید من لرزگ ءَ چو، لیکن مناجاتی کو خدا دربارہ۔ تا کہ پوت شاہ چہ کشگ ءَ شمس وزیر ءَ گوست و بہ زندانبانی نہیب دا ہکلی کتی کہ اے زن جلب بیش ببر، زنجیر خانہ زنجیر بکن۔ بیش بر زنجیر خانہ گوں زنجیر بند گوش شمس وزیرا۔ زنجیر بان ہم بیچارگا سر زنجیر شمس وزیر گپت و آئی وجہ چہ جاگہ پاد اتک و ہمے کہ لوٹتی چہ بارگاہ ڈنا بروتیں شمس وزیرا دیم گوں پوتشاہ کت و گوشتی، اے پادشاہ بہرام، بہ ہبر کمر وزیر حرامزادہ قتلا منیگا صادر تو کنئے؟ بی بی کہ روچے خیانت کمر وزیر بہ تو معلوم بی بی، بہ دستا منیگا بچکے و بوشے وزیر غلطوں کتا، بہ داد من برس و کہ غلطوں کتا بیا منا کمک کن و من گونا ہمکاری بکن و کہ طالع تئی در حال ترقی بیتگ کہ امیران و امیران چے کت تو نیشت منا بکشاں و الا کمر وزیر خدمت بہ تو بکنتیں کہ چہ دمان تئی دماغا چہ دوت در بے ہو۔ انچو سبکاں ریل گاڑی پیما، ریل گاڑی دماغ انچو تو دیت در کہ انچو تئی دماغ دوت در بے۔ شمس وزیرا با پادشاہ گوا، پادشاہی گوا۔ روچے بی کہ تو بے من دست پاداں بچکے و گڑا آ ٹیما تو منی قدرا زانے، منی دستا چکے۔ اشی گوشت و آئی ہم بعد چہ آئی چہ در بارگاہ رپتن ڈنا چمی بہ در بارگاہ دروازگا کرا بہ امیر ارسلان کپت کہ گوں گردن چوٹیں گردنی چوٹ کتگا رنگیاں چہ دستا باختگا ملور بیتگا۔ ملور ات و اوشتاتگ ات۔ آہستہ بہ زبان رومی گوشتی، اے امیر ارسلان بے مروت، اے امیر کہ اے اندازہ تعریف نہ کت تا کار بیدا رست۔ لوٹتوں مرچی نقش تئی واسطہ بکنوں، نیکی پہ تو بکنوں، لیکن تئی بختا یاری نہ کو۔ کمر وزیر حرامزادگ نشتی۔ اگر زندہ منتوں و اجلا امانوں دات، نہ مرتوں، ترا بہ وصل ملک آپاک رسینوں۔ اگر مرتوں، حلالوں بکن۔ حلالوں بکن، ببخشوں۔ چونکہ دشمنی اے حرامزادہ مرچی دیتے تا چہ حد ہستیں، مبادا پریبا اشیگا برے مکرا کہ عاشقیں اشی ما کہ رفتیں۔ شمس وزیر بہ زندانبانا برت و امیر ارسلان گوں دیدہ گریان، یعنی گوں چم گریوگے چہ در بارگاہ اوشتاتہ بیتہ کہ پوتشاہ بہ کمر وزیر گوشت، ہنی تکلیف چی ایں؟ چے باید بکنیں؟ سر قول شرط وتی ہست ء، اگر بہ امیر ہوشنگ جنک بداں اتفاقے نہ کپی؟ کمر وزیر عرض کو، نہ، من تی جان قسمیں کہ من ہچ اتفاقے نہ کپی۔ شمس وزیر ء اے تمام ہبراں دروگاں۔ جنک بہ کسے دئے کہ چہ امیر ہوشنگ ء بہتر بی، چین زامات ترا کجا گیر کئیتیں؟ چنچو کلام، چنچو ہبر دروگیں شمس وزیر ء گوشت، ہمے پیما جوانے چہ دستا مدئے، اشی جوانے شما با امیر ہوشنگ جنک بدے، اگہ اتفاقے مصیبتے کپت، من چہ جان و مال و عیال ضمانت دوں، گوں تو شرط کنوں کہ چہ تہ پونزا یکے اگہ یک پٹے ہون ہم در نئے، یا جنگے ہم نمیری، تئی مملکت ہم کلاً ریخت و پاش ہم نبی، جم نبی۔ تکلیف شما اے ہستیں کہ باندا کہ امیر ہوشنگ کئیتیں، یعنی تو باید سیرے آرڈر بدے، حکمہ بدے، بلی سیر بکن۔ امیران شیرنی بہر کت و چند روچ با عیش و خوشی بیتاں و جنک ہم بہ دست امیر ہوشنگی بدے و گوں وتی ببارتیں۔ پت آئی اودا منتظریں۔ آخر دختر داں کدیگا بادیں مردم گری۔ ہر پیم منتہ بادیں یہ مردے و بگری، چہ امیر ہوشنگ بہتر ملکہ کجا پیدا کنتیں، کجا ظاہر بی؟ امیر ہوشنگ ہم پادشاہ زادگی۔ و پت شاہ گوشت خلعت، واجہ در دپا واجہ خلعتے شریں آرت کمر وزیر ء دات ء خلعتی پوشت و پت شاہ شاد و کندان چہ مجلس ء چست بیت و بہ طرف حرم خانہ روانہ بیت۔ بارگاہ بہ ہم جنگ بیت و امیر ارسلان مثل مار زخمی، مثل مار ٹپی کہ زخمی بو، بہ حالت زار و پریشان بہ طرف لوگا خواجہ کاووس بہ راہ کفت۔ تا داں دروازگا رسے، دری جت، خواجہ کاووس در پچ کو۔ امیر ارسلان ہمے کہ لوگ توکا رپت، داخل بیت، دست دور دا وتی گریبان، وتی کمیس گریبانی گے کالر سکن گریبان دیما گپت، چاکی دا، درتنتی۔ وتارا با زمین نہ جتی، چہ ہوشا رپت، بیہوش بیت، توست۔ یعنی وتی جیگ درت و وتری جت پہ زمین وترا دوری دات۔ وتی سری جت پہ زمین۔ ہنچو چو گنوکانی پیما از بس کہ سری جت و گریت و چیخی جت، کپت توست۔ توست چہ حالا رپت، بیہوش بیت۔ و خواجہ کاووس بہ راہ کپتاں، بہ در لوگا کہ رستاں، واجہ توست، اشی کہ پدا ہوشا اتک۔ خواجہ کاووس و خواجہ طاووس مضطرب و حیران و پریشان بیتاں۔ خواجہ کاووس سر امیر ارسلان بہ زانو و کنڈ سرا گپت، بہ ہزار رنج و بہ ہوشی آرت۔ امیر ارسلان پاد نشت، دستمالی وتی دیما چمانی گپت و نزدیک 2 ساعت پشت مہ پشت واجہ گریتی۔ بے حد و حساب گریتی۔ خواجہ کاووس، خواجہ طاووس ء گوشت، پرزند، اے چک، ترا چے بیتیں؟ پرچے تو گریوئے؟ امیر ارسلان از اول تا آخر اے داستانی بیان کو۔ خواجہ کاووس، خواجہ طاووس ء گوشت، بہ شمس وزیر ء باز افسوس وارت۔ امیر ارسلان ہم کہ بہ اتاگ کہ برتگ تے، اتاگ توکا امیر ارسلان آ شپ داں صبح امیر ارسلان گوشی گریت۔ ابیات ولا شعر عاشقانہ وانت۔ خواجہ کاووس و خواجہ طاووس شی دلداری دات، دلبڈی دات۔ لیکن ہمے کہ پت شاہ داخل حرم خانہ بیت، بارگاہ پادشاہ بارگاہانی مجلس جلسہ بہ ہمی وا۔ ہر یکے پہ وتی لوگان نیمگا شتنت و خواجہ یاقوت ہم بہ خدمت ملکہ آپاک رپت، در برابر ملکہ تعظیمی کو، احترامی کو، ملکہ جست کو، پرولکہ ملکہ جست کو۔ خواجہ یاقوت، خواجہ یاقوت، مرچی من بارگاہانی پتگا چے تو اشکتہ؟ خواجہ یاقوتا گوشت، ملکہ مژدہ منی بدے تا بگشوں۔ ملکہ گوشت، مگہ چے بیتہ؟ خواجہ یاقوتا گوشت، پتا ترا بہ امیر ہوشنگا بخشتہ۔ تا خواجہ یاقوتا اے ہبر گوشت، ملکہ یک چپ اندازے، یک انچیں شہماتے بہ گوش پشتا خواجہ یاقوت ءَ جت کہ برق آئی چماں چہ پرت انت، چم یعنی تہار بیتاں۔ گوشتی، حرام زادگ، اے چہ مژدے کہ تو پر ما آرتا کہ من ترا انعام بداں؟ ہاں، لوٹے سر تئی بدنام بی، نہ من پتہ بدنام بی۔ من مگر چے امیر ہوشنگ منا بخشتی، من دون امیر ہوشنگ کچکاں، امیر ہوشنگ کئی کچکیں کہ منا بایا ببخشی۔ بالاخرہ بازیں بد بیرائی گوشتی غصہ توکا و گوشی آئی چہ کچکے کہ منا بخشی، من مگا کنیزی اوں مولدی اوں کہ منا بخشتگی؟ غلط کتا آ کہ منا ببخشی کہ گوہی وارتا، تو کہ خبر آرتا، تو ہم گوہ وارتا۔ خواجہ یاقوتا واجہ ترندی، خشم و عصبانی بیگ و کہ ناراحتا عصبانی ملکہ دیتی پشتا رپت۔ سک ترست خواجہ یاقوت۔ کنیزاں دلبڈی دات۔ کنیزاں عرض کت، ملکہ بہ سلامت باں، تقصیر خواجہ یاقوت بیچارگے چی انت؟ خواجہ یاقوت چی انت؟ آئی ءَ کہ نہ پہمتا، نہ پہمتے خر خیال کنتیں شمارا بلکیں خوش کہتیں۔ شمارا خوش کہتیں، اے خاطر آئی ءَ اے ہبر کتا۔ اگر مردین نگرے، وتی پتا بگوش۔ گناہ خواجہ یاقوت چی ایں؟ ہنی روتی پتا حال داں، آ وقت پادشاہ بد کہتیں، بد بیرائی ترا بکن، ہبرے بگوشی، چہ آئی ءَ دلجوئی بکن، دلبڈی بدے و مروتیں فسادے دگہ شورے برپا مکن و پادشاہ ناراحت مکن کہ یعنی تئی پتیں چک چونیں گپ وت پتا پادشاہ کنتیں۔ ملکہ کمکے فکر کو، چارتی ہو بد کاری کتگی۔ اگر بروتیں بائی پتا بگوشی، پادشاہ خیال، بدیں خیال کنتیں۔ شر نہ کہ بفہمی کہ ملکہ عاشقیں۔ اگر عاشق نہ پہ مردین، مردین چہ بہتر چہ کجا آئی چہ شتریں پیدا کنتیں؟ یا فساد جنگ دگہ برپا بیتیں، چست بی۔ خواجہ یاقوتی لوٹت و دست و دستی پہ سرا مرزت و واجہ دستی پہ سرا مشت و آئی نوازشی کو، مہر محبتی کو، کمکے دوستی چی کتی کہ تا کہ آئی دلا بہ دستا بیاری و خلعتی لوٹاں انعامی بہ خواجہ یاقوت گوریدا یک کمیسے و گوشتی، خواجہ یاقوت، خواجہ یاقوت جان، یعنی تو ہنچو مژدہ داتل، لیکن من ناگہان بہ من گوشتگ تی پتا ترا بخشتا، منا بد آتکا، من کہ کنیزے نو، ہنی بگش بگندوں چطور بیتا؟ امیر ہوشنگ چونیں جوانی ہستیں، شرینے یا نہ؟ تو باریں تعریف کن۔ نی لوٹی چہ آئی دلا چہ ہبراں در بکن، چہ ہمے خواجہ یاقوت ءَ وشانی بکن نا۔ خواجہ یاقوت ءَ دست ملکہ چکت، عرضی کو ملکہ نزانے امیر ہوشنگ چہ اندازہ خوشگلی ہستیں۔ من تا بحال من تا ہنی انگت چوشیں خوشگلیں جوان ندیتا، من چہ مردم من ندیتا۔ یعنی با خوشگلی قد و ترکیب امیر ہوشنگ تو ندیتا، سک خوشگلیں۔ ملکہ گوشت، من بارگاہ چیے گوشتہ، باریں چیے بیتہ، تو آن تعریف بکن۔ خواجہ یاقوت تا تمام داستان و قصہ کہ پادشاہ دربار اود جلسہ بیتگاں، درستانی قصہ اول داں آخر، درستیں قصی بیان کتاں، آرتاں پہ ملکہ واسطہ۔ و حکایتی آرتاں و چٹی آرگ امیر ہوشنگ و تمامانی داستانی کل اول داں آخر مصلحت کنگ پادشاہ و ہبراں شمس وزیر و قمر وزیر و حبس کنگ شمس وزیر، یعنی زندان کنگ خواجہ یاقوت ءَ درستیں قصہ آرتاں و نامہ آرگ امیر ہوشنگ ءَ و نامہ دئیگ و مصلحت تمام کنگ۔ پادشاہ پدا ہمے ہبراں شمس وزیر و قمر وزیر کہ زندانی کنتیں شمس وزیر ءَ و اجازہ دئیگ سیر کنگ ءَ۔ تمامانی گوشتنتی۔ فرخ لقا چہ زندانی بئیگا شمس وزیر ءَ سک باز پژمردہ و ملور بی، ملور ترت۔ یعنی سک آزردہ خاطر بیت، ملور ترے، رنگی اصلاً دگہ پیما بیت، بلے نہ لوٹتی آئی مولد و وتی منا ہمے خواجہ یاقوت بفہمن کہ ملکہ مثلاً عاشق بیتا، مثلاً دگہ کی عاشق نہ۔ تاکہ اگہ آ بزاناں گڑا آئی آبرو رو بیت، جست کن تو پرچہ سیر نہ کنے مثلاً، ہاں؟ آخر گڑا شک کننت۔ باید ایں اے مثلاً عاشقی آئی داستان چیرکائی بمانی، کس مفہمی۔ ہاں؟ چیر دیاں۔ نی ہمشیں فرخ لقا چہ او زندانی بئیگا سک باز ناراحت بی و ملور ترے، طورے کہ نزدیک بیت کہ آئی جان بدن، یعنی فرخ لقا ما کمال پژمردگی و ملوری کہ ملور ترتگا، پریشان رنگی عوض بیتگا، زرد ترتگا، پریشانی حالت توکا فکر و خیال تو خواجہ یاقوتی مرخص کو، گوشتی تو برو۔ نی و چہ جاگہ پاد ات، یک چادرے و حریریں و ہمے توری چادر ہستاں، توری چادرے ہمے کہ سوراک سوراک کناں، توری چادرے نازکیں ہنگے واجہ وت سری کو، شبہ حریرے، حریرے یعنی آبریشمیں سریگے واجہ سری کو، گوں وتی دو نفر چہ کنیزاں وتی، دو نفر چہ وتی مولداں کہ آئی محرم تاں۔ وتی محرمان چہ دو دانہ مولد کہ روانہ بیتاں، حرکت کو بہ طرف باغ، بہ طرف قصر پادشاہ شتاں۔ قدمی واجہ پادی چہ سیڑیاں ایر کنان کو داں رپت برزا پادشاہ قصرے گا تالار و داخل بیت، رپت توکا تالار بیت، دیتی کہ آئی پت و مات صندلیانی سرا نشتگاں، شراب منوشگاں، ورگاں۔ در برابر وت پتگا تعظیمی کت و پتر شاہ کہ آئی پتیں فرخ لقائے وتی بگلی پچ کتنت و دستی ملکئی وتی بگلا کت و پیشانی چکتی۔ وتی کرئی نندینت و گوشتی، من چک تو کجا بیتگئے؟ بابا تو کجا بیتگئے؟ من ترا ندیتہ۔ پرچیا منی کرا تو نیائے؟ ملکہ ءَ جواب دا، ہر جا ببوں، تئی دعا گو اوں، تئی واسطہ، تئی جان واسطہ من دعا کنوں۔ پت شاہ دیت کہ رنگ آئی چہرہ، آئی دیم ءِ رنگ ملکہ ءِ عوض بیتہ، زرد ترتہ، آئی حال اصلاً دگہ پیمیں، سک غمگینیں و سک ملور ترتہ۔ جست کو، من چک بابا، ترا چے بیتہ؟ پرچہ تئی حالت ہر روچ، ہر روچ پیما تو حالت دگہ پیمیں، رنگ تئی زرد ترتہ، تو ملور ترتگئے۔ و من فکر کنوں تو سک، یعنی گوشی، ملور ترتگئے و زرد ترتگئے۔ ترا چونیں؟ جنکا جواب دا، گوشی، چہ بے التفاتیاں شمئیگاں۔ و الا ناخوشی کہ منا نیستیں، شما منا وتی چک نزانے، منا چہ شما بیزارے کہ لوٹے منا مرد بدے، منا چہ ادا چہ زیتر ببرنتیں۔ او ہنچو چہ من بیزارے شما۔ و اگہ شما چہ من بیزار مہ بیتینے، منا انگا، من انگا کسانوں، من باز شمئے خدمتا بکنوں۔ زانے، پت شاہ گوا، فرزند، اے چہ ہبرے کہ تو کنے؟ تو تنہائیں من چک تو ئے، دگہ چکے و منا نی۔ ترا اگہ من مہ لوٹوں، گڑا کیا لوٹوں؟ ملکہ ءَ گوشت، ہچ تو منا نہ لوٹے۔ او۔ اگاں تو منا بلوٹتیں، تو منا مردین نہ داتگا، سیر نہ کتگا۔ من چہ ادا بروں۔ و پادشاہ گوشت، تئی یعنی ناراحتی، تئی پژمردگی و لیمرگ چہ ہمے سیرائیں کہ ترا مردم داتا؟ ملکہ عرض کت، ہو، بلے ہو، ہنی چہ وقتے ہستیں کہ من بہ مردین لوگا بروں؟ تازہ اول منی خدمت ایں کہ من پہ شما، شمئے واسطہ خدمت بکنوں۔ من انگہ کسانوں، باز شمئے واسطہ خدمت بکنوں شمئے۔ او۔ بالاخرہ من باید شمئے کنیزیا بکنوں، شمئے مولدیا بکنوں۔ پادشاہ گوشت، ہر وقت ببی، باید کہ تو مردے بگرے۔ من غیر چہ تو دگہ کیوں ہستیں و آرزو ہستیں کہ تئی سیرا من بگندوں، ہرچی زیتر بہتر۔ فرخ لقا لگے گریوگا، پریات کو، گریتی و گوشتی، گریوگ توکا گوشتی، و پدر، اے بابا جان، اگہ بند چہ بندا منیگا جدا بکنے، بند بوگاں دستے بدنے ٹکر ٹکر منی بکنے، بند بوگاں جدا بکنے، من مرد نگروں۔ اے امیر ہوشنگ دگہ کئیں کہ بلوٹی منا چہ شما جدا بکنتیں؟ بہ خدا قسم، اگر یک ساعتے شمارا من مگندوں، گنوک بوں۔ ہچبر ہم مرد نگروں۔ پادشاہ گوشت، من چک، تو جوانی ئے۔ یعنی من چو تو یعنی جوانے بہتر چہ امیر ہوشنگ لوٹے کہ تو آئی جنین ببئے و آئی پہ مردی چے نکنے۔ چے مردے مثل امیر ہوشنگ شتر یعنی تو در گپتہ پیدا نبی۔ تو زانے، تو زانے ہرچی انت تو بگریوے، من قولی داتا، دگہ من نتونوں وت قولا چے بکنوں۔ اگر ہاں امیر ہوشنگ بگندے تو وت گوشے کہ غیر چہ آئیا کسی نلوٹوں و آئیا عاشق بئے۔ ملکہ گوا ہر کسی بیتیں بی بیتیں۔ او من نلوٹوں، من مرد نگروں۔ پادشاہ گوشت، من چک، تئی گریوگاں ہچ نفعے نیستیں، ہچ سودے نیستیں۔ او پادشاہ گلریز خواہش کتہ چہ من، منت کتہ، گوشتگی، من چکا یقیناً ترا بہ امیر ہوشنگا دوں، اگہ مدوں جنگ بیتیں۔ جنکا گوشت، پس بگوشے، ہمے بگوش، 2 سال پس ہمے پیما بگوش، 2 سال صبر کناں۔ پادشاہ گوشت، خیال کن، 2 سال دگہ ہم صبر کت۔ آخر چے؟ کارے کہ 2 سال بعد بکنے، ہنی بکنے بہتر نے؟ ہاں؟ 2 سالا چہ رندی بکنے، ہاں، ہنی کنی و بہتریں و۔ ملکہ ادی ہرچی گریت و ہرچی زاری کنت، پت آئی ہبرا گوش نداری۔ گوشتی، چے بگوشوں؟ ہرچے کمر وزیر حرامزادگ بہ شما بگوشی، باید ہما ببی۔ چہ جاگہ پاد آتک۔ جاگہ پاد آتک، گوں دلے پر گمیں، غصہیں و فکر و خیالیں و ناراحتیں، چمی چہ ارسا پر اتاں و پہ دلے ناراحتیں، دلے پرشتگیں، چہ واجہ کسرا چہ پتیگا وت کنیزاں چیرا آتک۔ چیرا اتک ہمے پیما چہ کسرا درا ڈنا و ہمے پیما واجہ چہ کسر، وتی کسری خلوت کت۔ درستی ڈنا کتاں۔ وتی مولد، نوکر، کارگر درو چہ لوگا وتی کسرا چہ ملکہ ڈنا کتاں۔ پہ گریوگ و زاری شروع بی۔ تنہائی توکا گریتی و گریتی۔ پادشاہ با بانو گوشت، ماتا پہ فرخ لقائے ماتی گوا۔ ملکہ جوانی نپہمی، بگوا کنیزاں آئی سرا گرم بکناں و دیم بدے جنیناں و جنکاں کمر وزیر و امیرانی کہ آئی سرگرم بکناں۔ بانو ہم گوشت بہ چماں۔ او واجہ شما شیا گوش داری؟ من دنا ودی۔ او ماشاءاللہ، کلیک مزن، سلامت بے۔ اللہ مہرے۔